ساکوں آسرے ہن مٹھے مدنی دے، ساݙے حال اتے کرم ہزار تھیسن۔ صدیق، عمر، عثمان، علی، ساݙے چارے حامی یار تھیسن۔ ہوسی قہر دی گرمی وچ محشر دے، اوݙو جلوہ گر سرکار تھیسن۔ جیندے تابش سہرے پڑھدے ہیں، اوندے لب ہلسن، ٻیڑے پار تھیسن۔ محبوب مٹھے دے چہرے اقدس دا بݨیا عکس قرآن مجید۔ الحمد کنوں والناس دی سین تئیں، سب سئیں دی حمد حمید۔ لکھی سئیں دی ثنا خود آپ خدا ہے، نہ ہے کوئی گفت شنید۔ ہمدرد جیڑھی اکھ نہ ݙیکھے، سمجھو او اکھ بے دید اے۔